السلام علیکم ده کلگی، خوش آمدین ده یک ولاگ دیگه. ساعت است 8 بجه شاو، ما آمده ده میلینیم مال. روز نشد، یکم مصروف بودیم، یال ازی خاطر آمده چرا که صبا مگه روزی مادره. باز آمده که اگو گیفت میفت چیزا بگیری. باز از راه خو رایی ده یک جای است ده نامی براوو بیکری، مگه خوب کیک میده. امیدواریم که هم کیکی که خوب شیه منده شه، چرا دیر شده. باز اگرچه روز مادرا خو هر روز باید باشد و هر روز هم هسته، باز گل رسم رواج جور شده، باید اون ای کارا را کنین، اگه نه دیگه گفتش که خو انیویز یک توره داد من داد خوبش نگفتم. خو بری توخ کنی که چیز پیدا میشه دیگه. باز آمدی اینجی ریدا بلده خو یک دنه بورد گرفت و بلده آبه خو ده خیالم که یک دنه اینزی بیگا گرفت. یار اینجا یک خوبیش همیه که 8 بجه شاو تمام جای خیلی هم شلوغ. ای کار بسیار خوبه و ما را خیلی مزه میده. خب رسیدیم ده براوو بیکری. اینجی که است از کیک گرفته و نموفهمم برگر و ساندویچ و خلاصه از رقم رقم شیرینی باب پیدا میشه اینجی و ده خوب کوالیتی و ده قیمت هم ده قدر ارزان نیه، مقصد خوبه دیگه. اینجی که است یک عجیب کیک داره، نام از او یادم نیه. امی بسیار خوب شد خلاصه دیگه. خدا کنه که منده هم کیک؟ خب، شکر که منده دیگه. باش ناله دیگه نشون دید. پارسال هم موزه می‌رفتی. اوه، اوه، اوه. اچھا، یک مزه میده نه؟ اینمی کیک دیگه. یار، ای درک مزه‌دار، هم ده دان خو میلی آو میشه. یک قورچه هم از پاشی. سلام و صبح بخیر ده کلگی، باز خوش آمدین. همونطور که گوشتین دیشب رفتی کیک و چیزا را آوردی. باز اینال هم بری توخ کنی که دیگه چیز تیاری ها گرفته شده بلده روز مادر و دیگه خدا ای روز مادر بلده بسته مادران ده هر جایی که است مبارک کنه و مادران کلگی ره خدا بلده شی جور و صحتمند نگاه کنه. برد که چی چیزا تیاری گرفته شده. اوهو، جای فرنی خورا خالی دیگه. ریدا بسیار یک مزه‌دار فرنی پختنه دیگه، دست شم درد نکنه. اوه اوه اوه، گرما گرم دمی یخی. باش که یک تیست کنم ره. باز اینی رو میگه کباب دیگی. باز اینی گوشت خرو ره اینتر خوب مساله و چیزاش می‌زنه و اونتر میچنه. باز بله شی کچالو میله اینتر که اوش مونین. باز پیسم ده بله کچالو مساله شیونه. باز اونو چکنی سوز اون دو دور کسه، اور قد پودنه و نموفهم گشنیز چیزا اینتر بله شیو مونه. باز ایر که شیو کد، باز بله شی فیک کس یک پیله آو شیونه. البته لیمون چم زیاد نره، باز لیمون چپقنه، نماگ مماگ تمام خیلی برابر. باز یک پیله آو شیونه، میله که کم خشک شونه. باز کم که خود آو خشک کد، از بعد 10 یا 15 دقیقه ده دم میله. باز ده دم که ایشت، از بعد موشه پخته، از بعد دیگه خوب امتر مزه‌دار نوش جان کن. باز ما بورس رفتم پس گل که دان رای امیتر خوبصورت باز روی شدم که بیچاره خو جایش ده آسمان های، ولی دیگه انسان ها دیگه اون بیچاره رونده یال رسنده. لیکن قدرت خدا دیگه ماشاءالله امتر خوبصورت، توخ کن. یعنی از اینجا باز یک چهار دانه گل گرفتم. پس خانه آمدم که کل کادو تشریف آورده. کل کادو، او تو کیم دیگه بچه؟ السلام علیکم. اینجی بیا، اینجی بیا، اینجی بیا، اینجی بیا. آی. گڈش، گڈش، گڈش. کلکانو ایجاسی درگه بند سرش خود داغ. خب، گفته‌اش که یک ریزه سلبریشن کردیم، باز زیاد پر ندم دیگه، خیلی چیزاش لازم نیه پر کنم ده یوتیوب دیگه. باز امو خشی که نبود کردم. امیدوارم که از این ولاگ هم لذت برده شین. باز دیشب که می‌گفتم مو یعنی می کیگه حالا با رید که بر چای کو، هم دوم چای کدو. باز اینی کیگی هم قد چای که بخوری خیلی مزه میده، لیکن واقعا دمدان که میلی دیگه آو میشه دیگه. بازم روز مادر ده کلگی مبارک. بخیر دیگه، ولاگ امروز دم اونم اینجا خلاص. صبا قد یک ولاگ نو باز ده خدمت شما می‌رسم دیگه. بر فعلا بود، خداوند یار نگهداری، بستیم.